من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہے۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں تہاݙا بھرا اشفاق اعوان، میلہ بامقام ونار اݙے تے۔ میلہ مالک رمضان خان گاݙی، رمضان لئے، ارشد ڈاہا، مہر مجاہد جانگلہ، بامقابلہ پارٹی بشیر بھٹی، عباس بھٹی، مینو کھوکھر، میاں نظر بھٹی۔ انہیں ݙو پارٹیاں دے درمیان ٹاکرے دا مقابلہ ہوسی تھوڑی دیر بعد۔ ملک ارشد ڈاہا دا پڑ تے حاضر، ݙاند نازو ڈاہا دا پڑ تے حاضر۔ پڑ مالکاں دا، ݙاند جوڑا پڑ تے حاضر۔ السلام علیکم۔ صادق بھائی، چاچا محمد خیر ہے، ٹھیک ہو؟ مرشد خیر ہے سائیں؟ ماجد خان تہاکوں سلام تھی ڳیا سائیں۔ ٹھیک ہو سائیں؟ چاچا سائیں خیر ہے؟ بالکل ٹھیک، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ میلے تے آ ڳئے وے خیر نال؟ بڑی مہربانی سائیں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ سردار عابد گاݙی دا ݙاند لجپال۔ پارٹی رمضان خان گاݙی، مہر مجاہد جانگلہ، ݙاند لجپال۔ مکمل پارٹی بشیر بھٹی دی، عباس بھٹی دی۔ مکمل پارٹی خان گڑھ دا۔ ݙاند اڄ دے میلے دا مقرر ݙاند، ݙاند بشیر بھٹی دا، عباس بھٹی دا ݙاند پرواز۔ مکمل پارٹی۔ ݙاند لیلا۔ مکمل پارٹی۔ لیلا۔ کلا کہنا ݙاند ہے؟ مہر اللہ ݙتے چدھرڑ دا۔ پارٹی بشیر بھٹی، عباس بھٹی، مینو کھوکھر۔ مکمل پارٹی خان گڑھ، بشیر بھٹی، عباس بھٹی، مینو کھوکھر، میاں نظرو بھٹی، ݙاند پرواز۔ اڄ دے میلے دا مقرر ݙاند بشیر بھٹی دا ݙاند پرواز۔ دعا خیر دی، ٹھیک ہے۔ مینو کھوکھر کوں پڳ ٻدھی۔ میاں نظر بھٹی کوں پڳ ٻدھی۔ استاد کالو پہلوان کوں پڳ۔ بھائی مجاہد جانگلہ بشیر نر کوں پڳ۔ مجاہد جانگلے کوں استاد کالو پہلوان پڳ ٻدھی۔ میلہ شروع تھوڑی دیر۔ جوڑ ݙاند نازو ڈاہا، پارٹی رمضان خان گاݙی، مہر مجاہد جانگلہ، اللہ بخش پتافی، استاد کالو پہلوان، ملک ارشد ڈاہا، نازو ڈاہا دا تلے، میلے دا پہلا۔ بھٹی دا خان گڑھ توں، ݙاند عباس بھٹی دا اتے، تلے ݙاند نازو ڈاہا دا۔ اتے ݙاند عباس بھٹی دا، پارٹی مینو کھوکھر، میاں نظر بھٹی، ݙاند عباس بھٹی دا اتے، تلے نازو ڈاہا دا۔ میلے دا پہلا جوڑ ہی ہائی لیول۔ دادا، میاں نظر بھٹی صاحب خیر ہے، ٹھیک ہو؟ اڄ دے میلے تے تساں سالے سی وے، ٹھیک ہو ڳیا سائیں، تابعدار مہربانی۔ ٹھیک۔ السلام علیکم لال خان، تساں ݙوہائیں اڄ سالے سی وے، میاں نظر بھٹی تے لال خان۔ اے ہݨ ثالثی ساری تہاݙے اتے مکݨی ہے۔ ٹھیک ہو ڳیا، ایویں دستی چھکڑی تے۔ ٹھیک۔ نازو ݙاہا دا پڑ دا، پارٹی رمضان خان، گاݙی مجاہد جانگلہ۔ رمضان لائن۔ اتے ݙاند میاں عباس بھٹی دا خان گڑھ توں۔ پارٹی بشیر بھٹی، میاں نظر بھٹی، مینو کھوکھر۔ ݙاند نازو ݙاہا دا چھٹ ڳیا۔ چھٹ ہو ڳئی۔ تلے نازو ݙاہا دا، اتے عباس بھٹی دا۔ تلے سوار صادق ہنڈایا، اتے سوار اللہ ݙتا۔ تلے ݙاند نازو ݙاہا دا، اتے عباس بھٹی دا۔ ݙانداں دیاں لڑائیاں۔ ݙاند نازو ݙاہا دا ون ہو ڳیا۔ ݙاند چوہدری اسامے دا، ݙاند ہیرا، پارٹی رمضان خان گاݙی۔ ݙاند ہیرا پڑ تے حاضر۔ نازو ݙاہا دا کلیئر ون، مبارک ہووے استاد صادق، رمضان خان گاݙی، میلے مالکاں کوں مبارک۔ ݙاند نازو ݙاہا دا ون ہو ڳیا۔ نازو ݙاہا دا ون، مبارک ہووے۔ عباس موہاݨے دا۔ ݙاند نیلم، پارٹی عباس بھٹی، بشیر بھٹی، مینو کھوکھر۔ ݙاند نواز موہاݨے دا، ݙاند تلے نیلم خان گڑھ۔ اتے ݙاند رمضان خان گاݙی دا ذاتی۔ تلے نیلم ہو ڳئی۔ تلے ݙاند نواز ݙاہا دا۔ جی ہاں، جی ہاں۔ ݙاند نیلم، اتے رمضان خان گاݙی دا ݙاند سوہݨا ساوا۔ تلے سوار اللہ ݙتا، اتے سوار صادق کھنڈویا۔ تلے ݙاند نواز موہاݨے دا، ݙاند نیلم، ݙانداں دی لڑائی۔ ݙانداں دی لڑائی۔ موہاݨے دا نیلم ون ہو ڳیا، مبارک ہووے۔ خان گڑھ توں ݙاند ون۔ کھوٹے ہمیشہ کھوٹے ہوندے، جیندا اڄ تئیں بھالا کیتا۔ عید دا ݙینہہ ہے، تنی کائنی، آس امید دی کنی کائنی۔ کیا آکھیا؟ عید دا ݙینہہ ہے، تنی کائنی، آس امید دی کنی کائنی۔ او کیڑھا ݙینہہ ہے اچانک بادا، جیڑھا ݙینہہ ضروری ہے۔ پارٹی رمضان خان گاݙی، مجاہد جانگلہ۔ تلے ݙاند ارشد ݙاہا دا، میلے مالک۔ تے ݙاند امجد ماڑھے دا، غفار ماڑھے دا۔ ݙاند شہنشاہ۔ امجد ماڑھے دا، غفار ماڑھے دا، ݙاند شہنشاہ۔ پارٹی خان گڑھ۔ ݙاند ارشد ݙاہا دا، اتے غفار ماڑھے دا، امجد ماڑھے دا، ݙاند شہنشاہ۔ تلے ݙاند میلے مالکاں دا، اتے غفار ماڑھے دا، امجد ماڑھے دا۔ ݙاند شہنشاہ اتے۔ تلے ݙاند ارشد ݙاہا دا، اتے غفار ماڑھے دا، امجد ماڑھے دا، ݙاند شہنشاہ۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار ناملو۔ تلے ارشد ݙاہا دا، اتے غفار ماڑھے دا، ݙاند شہنشاہ۔ آیا۔ آ ڳیا ارشد ݙاہا دا۔ ݙاہا دا ون ہو ڳیا، مبارک ہووے۔ اللہ بخش، رمضان خان گاݙی، پورے میلے مالکاں کوں مبارک۔ او کیسے جبریے تیکوں یاد کیتم، تیݙا ذکر کریندے ݙینہہ لہہ ڳئے۔ ہائے۔ در کھول کھڑائمی سانول سئیں، وت تاک ولیندے ݙینہہ لہہ ڳئے۔ ہاں نال لائمی تصویر تیݙی کوں، پچھے دل وندلیندے ݙینہہ لہہ ڳئے۔ تیݙے ناں دا ݙاہیا سݙ جو آئے، ساکوں کئو جھلویندے۔ اپݨے کونوں غیر مریندن، ہاں تے رکھ کے فائر مریندن۔ توڑے گھیو تے مکھݨ کھوا چا، کتے کݙݨ شیر۔ واہ واہ۔ یار تیݙی دا عاشق ہاں، میکوں پاݨی ݙے، میں پیناں۔ پورا تیݙی گردان کیتے، ودا ݙیکھ تے تیکوں جھناں۔ نہ ہیوی میݙے بلال، میں قوم دا گاݙی۔ ہو ڳیا، مبارک۔ ڈھیر ڈھیر مبارک۔ خان گڑھ توں۔ ݙاند کالو بلوچ دا تلے خان گڑھ توں۔ حضور بخش کھوکھر دا، چوہدری اسامے دا ݙاند ہیرا۔ پارٹی مجاہد جانگلہ، رمضان خان گاݙی، ارشد دا۔ ݙاند حضور بخش موڑ، چوہدری اسامے دا۔ ݙاند ہیرا اتے، تلے کالو بلوچ۔ میلے دا ہائی لیول جوڑ۔ ݙاند ہیرا اتے۔ تلے ݙاند کالو بلوچ دا خان گڑھ دا۔ اتے ݙاند چوہدری اسامے دا، حضور بخش موڑ دا، ݙاند ہیرا۔ تلے ݙاند کالو بلوچ دا، اتے ݙاند ہیرا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙاند ہیرا کچا تھیندا ودے۔ ݙاند کچا پکا تھیا۔ ݙاند کالو بلوچ دا ون ہو ڳیا۔ بلوچ دا ون ہو ڳیا، مبارک ہو۔ ݙاند کالو بلوچ دا ون ہو ڳیا خان گڑھ۔ مبارک ہوئے بشیر بھٹی، میاں نظر بھٹی۔ مبارک۔ کالو بلوچ دا ون ہو ڳیا، مبارک ہوئے۔ ڈھیر ڈھیر مبارک۔ کالو بلوچ دا ون ہو ڳیا، مبارک ہوئے۔ خان گڑھ۔ رمضان لیل دا۔ تلے ݙاند رمضان لیل دا، میلے مالکاں دا اڄ دے ݙاند مقرر۔ اڄ دے میلے دا مقرر ݙاند رمضان لیل۔ پارٹی رمضان خان گاݙی، مال مجاہد جان۔ زندہ باد۔ رمضان لیل۔ ݙاند رمضان لیل دا تلے۔ مدئی جوڑ ہتھ دی کشتی۔ کاکا رمضان، میلہ کݙاں تے کتھاں ہے؟ لالا صدر دین میلہ واسی۔ ٹھیک ہے۔ تے ݙاند مجاہد جانگلے دا۔ ٹھیک ہے۔ تے بلال گھمنڈی دا۔ گھمنڈی دا۔ گھمنڈی دا۔ ݙاند چنجی۔ ٹھیک ہے۔ اے ݙاند مدئی ہوسن باقی۔ نمبر۔ 16 تاریخ، بدھ آلی نیوار، اللہ ݙتے آلی پل تے۔ جی۔ ایویں ہوسی۔ صدر دین ہے، بھٹی میتلا۔ صدر دین۔ صدر دین میلہ ہوسی سی 16 تاریخ کوں۔ مشہور؟ بھٹی میتلا، صدر دین مشہور بھٹی میتلا۔ مشہور بھٹی میتلا، ایویں سئیں؟ ٹھیک ہے، 16 تاریخ کوں دوستو میلہ ہوسی۔ مجاہد جانگلے ݙاند شالیمار دا بمقابلہ ݙاند چنجی دا۔ بلال گھمنڈی دا۔ بلال گھمنڈی دا۔ ٹھیک ہے سئیں، اوکے، اوکے۔ مہربانی سر۔ ٹھیک ہے، ٹھیک۔ ݙاند بشیر بھٹی دا، عباس بھٹی دا، خان گڑھ ݙاند پرواز۔ میلے دا مقرر جوڑ ہتھ دی کشتی، ݙاند اتے پرواز، تلے رمضان لیل دا۔ اتے ݙاند پرواز۔ رمضان لیل دا، اتے ݙاند بشیر بھٹی دا، عباس بھٹی دا، اتے ݙاند پرواز خان گڑھ توں۔ اتے ݙاند پرواز، تلے رمضان لیل دا۔ اے مقرر جوڑ ہتھ دی کشتی، ݙاند چھٹݨ واسطے ریڈی۔ چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند رمضان لیل دا، اتے بشیر بھٹی دا ݙاند پرواز۔ تلے سوار اللہ بخش پتافی۔ اتے سوار اللہ ݙتا۔ ݙانداں دی لڑائی آ۔ ݙاند رمضان لیل دا ون ہو ڳیا۔ رمضان لیل آیا، آیا، اللہ بخش پتافی آیا، زندہ باد، زندہ باد رمضان خان گاݙی، اللہ بخش پتافی۔ واہ رمضان لیل واہ۔ زندہ باد۔ میݙا حال فقیر ماں ݙیکھ نہ کھل۔ کل نیر لبر اڳے موئے ودے ہیں۔ تیں سکھڑاں کاوڑ نال الائے کیتے ہاں جر جر اڳے موئے ودے ہیں۔ اوہ ظلم تاں کر جیڑھے سہہ سڳاں۔ متاں پوواں مر اڳے موئے ودے ہیں۔ اوہ لیل آلا ڈھیر قصائی نہ بݨ، کجھ رب توں ݙر۔ زندہ باد رمضان خان گاݙی، زندہ باد۔ پکھی نال ہم پیار کیتا جݙاں ہامی عشق دی لائے۔ کہیں دے تک نہ پوندی ہئی، ہم ایجھیاں خان فخر وچ۔ ہک خوشیاں دا ہم گھر وی بݨایا میں ہوں پکھی دے پر وچ۔ کئی سال دے بعد او پر جھڑکن ونڄ تے ٹھری دے۔ زندہ باد گاݙی، زندہ باد۔ پہلی ڳئے اساں آ ڳئے ہیں، پر ݙیکھ نی پڑ ساہ منگدے۔ اے کملے بھوڳݨ دا کم نہیں، پڑ سینے ٻلدی بھا منگدے۔ ہتھیں دے وچ ہتھ پیسوں، ول ݙیکھسوں کیڑھا راہ منگدے۔ اساں لوک فلاݨا گاݙی ہے، پڑ ساݙے۔ زندہ باد مجاہد جانگلہ، تہاکوں مبارک ہوون پورے میلے۔ اتے چڑھ، اتے چڑھ، ہک شعر توں وی آ۔ نہ رکھدے سوچ واری ہے۔ اساں جی نال کیتی جی راندوں ہووے کھوڑ تاں ݙیندے کھاری ہے۔ ݙیندے کھاری ہے بھاویں کوئی ہووے، نہ منگدے کہیں توں ہاری ہے۔ ہوندے جھیڑا نال منافق دے خوددار جواب لگی۔ زندہ باد۔ کیا حال ہے سئیں؟ مبارکاں ہوون سئیں میلے دیاں۔ کوئی پیغام؟ پیغام ہے ساݙے دیرے والے بھرا، ساݙے بھتریجے، انہیں کوں کھوکھر دے آئے ہکل بھٹی۔ ہاں۔ اساں اوندا بدلہ کیتا اتھاں۔ زندہ باد، غیرت کیتی وے، زندہ باد، زندہ باد۔ ساݙا دیرے خان دی خان۔ ٹھیک ہے۔ زندہ باد، ماجد بھرا تیکوں مبارک ہووے ݙاند رمضان لائل دے طرفوں، رمضان گاݙی دے طرفوں۔ السلام علیکم۔ ارشد ڈا تیکوں مبارک ہووے۔ ٹھیک ہو سئیں؟ اوکے ہو ڳیا، اوکے۔ السلام علیکم صادق۔ مبارکاں ہوون گودا۔ خیر مبارکاں۔ رمضان گاݙی دے طرفوں ماجد بھائی تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں ہووے۔ خیر مبارک۔ زندہ باد زیادہ محمد۔ رمضان لائل دے ݙاند جتݨ دی خوشی اچ جھمر، مبارک ہووے میلے پر۔ زندہ باد رمضان لائل، زندہ باد۔ میں سیدھا پورے گروپ کوں مبارکاں ہو۔ زندہ باد لائل، زندہ باد۔ مجاہد بھائی خیر ہے؟ ماجد خان دا تیکوں سلام تھی ڳیا۔ تے ہݨ کوئی دعا سلام تائیں کرݨی تاں کر چا۔ سلام ݙے چا، ہاں۔ مبارکاں ݙے چا، جوان۔ زندہ باد، زندہ باد۔ ماجد بھائی، مجاہد دے طرفوں تہاکوں ݙاند رمضان لائل والے جتݨ دیاں مبارکاں۔ ماجد بھائی، آکھ تیرا سنیہا مل ڳیا، اللہ خیر کرے، ٹینشن نہ گھن۔ ماجد بھائی، مجاہد دے طرفوں تہاݙا پیغام مل ڳئے، او آہدے کوئی مسئلہ کائنی۔ تابعدار، ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا سر۔ زندہ باد۔